هدف پیشنهاد خدمت‌رسانی‌های زمانوی در زمینه رشد و معرفی هنرهای ملی با تطبیق هدف‌های سازنده رهبریت عالی حکومت مملکت و مقامات اجرایی حاکمیت دولتی شهر دوشنبه. این نوبت با دستگیری و در زمینه تطبیق هدف‌های بنیادکارانه رهبریت شهر دوشنبه در ناحیه شاه منصور با تشبث رهبر جمعیت دارای مسئولیت محدود راحت دنیا مغازه فروش مبل بافته شده مورد استفاده قرار گرفت. در رسم افتتاح انشاءات نمایندگان مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه شاه منصور اشتراک نمودند. محصولات کارخانه عوض کننده واردات بوده از جهت اکولوژی تازه و با سلامتی بی ضرر می باشند. برای آماده و پیشنهاد خریداران و مزاجان نمودن مبل های بافته شده 5 نفر زنان به کار جلب گردیده با معاش خوب تامین می باشند. Очень бы хотелось выразить благодарность уважаемому мэру города Рустаме Эмомали. Миннатдории худро ба раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомали барои дастгирӣ ва рушди соҳибкорӣ хос соҳибкорзанон дар ин замина эҳёи ҳунарҳои миллӣ баён менамоям. Ба шарофати ин дастгирӣ имрӯз мағозаи роҳати дунё ба кори худ шурӯъ намуд. Дар ин ҷо барои мизоҷон ва харидорон тамоми намуди мебелҳо ки аз чӯби алосифат ва металл бофта омода мегарданд пешкаш карда мешавад. Ҳадафи мо пешниҳоди маҳсулоти босифати ватанӣ барои сокинону меҳмонони шаҳри Душанбе мебошад. Оянда нақша дорем ки содироти мебелҳои истеҳсоли ватаниро ба хориҷ низ ба роҳ монем. Дар ҳамин замина ҷойҳои кориро низ зиёд карданӣ ҳастем. Также мы могли представлять наши мебели в других странах. در پایتخت مملکت شهر دوشنبه با رشد و هنرهای ملی توجه زیاد داده می شود. همین است که همسالت در این سمت در زمینه تطبیق هدفهای سازنده کارهای نظررس روی دست آمده انشاءات خدمت‌رسانی و معیشی و فرهنگی و فراغتی مورد استفاده قرار می گیرد. با فعالیت آغاز کردن راحت دنیا در شهر دوشنبه برابر پیشنهاد خدمت‌رسانی های معاصر با ساکنان در زمینه استحصالات با صفت وطنی همزمان جهت معرفی هنرهای دستی تاجیکان برای مهمانان و سیاحان خارجی مساعدت زیاد می نماید.